Jistek TV hareketin den baş temaşevanın heyecan bir niv roje bu arana iro din niv roje de mi bidim jaran dakivin. Mijara me ya sereke rojeva me ya sereke te kuşina jibo azadiya fiziki ya reber apoye de çerçoveya ve te kuşine de ve 15 Nisan'e davya hafti el bajare Almanya Düsseldorf'e meşeke mezin anavendiya da asta Avrupa'yı da bel darxistin eme ve meşe Ahmet Kariyen ve meşe Gringiya ve meşe da kevin dinava niv rojede mevani mehbin vakidin hel bijartinin çardi gülani drojevedene dojiyem serahvini rojime bakmış berku mijareke Gringiya parastına dengan, parastına sindokan, de çar de gülani de ve biçiren gibi partiya çep akest divivari de çıkaru xabat daniye peşiyakwa emel serve rawistin serve mijare deniv roje de rawistin vakidin vekirna bruyen hel bijartine hebul bakure kurdistan el gelek de veran şevedin pekatine mevan dimen anji deniv roje de binin ser ekranenu. Pütite bu kadar bine ku bisu yek mehen nevdere tecrit eki mutlak heye ev işkence. İçim a peşin agde. Ev siyaset, siyaset e kırkırne. Siyaset a inkar a kurda. Bes hedi. Hedi sinor dervas gelin. Yek jil deva bisu çar sali dervas bida. İspat bu ku gele kurd hakikat eke. Reber apu hakikat eke. Ev tevgera azadiya kurd. Maftara hakikat eke. Bun çıka sahatın ser ve ne kabul? Tüne bikira, tasfiye bikira. Dibe hakikate bun kabul mu ki? Pelekeliye kadın ame Düsseldorf feb Gringiya meşapaz de Nisani dakivne me bahsa ve kebikin meşeke Gring tel darxistin navaroka ve meşal Düsseldorf 15 Nisan ve çi beme bahsabe bikin ham peşi beri xo bedin mijare kedin a giring ev jihel bijartnin çar de gulanin em dizanin ji 2002 hatta anha ji roja ku AKP buye destlat bi taybeti pişti 2015 ku bi mehper el hevkir destlateke faşist derkete hule AKP destlata AKP MHP bi hileyan rabuye bi deku dolaban rabuye dehel bijartinan de deng hatine dizin ev hile çine bi çirengi tevgeriyaya lehemberi ve ve partiya çep akes çepke dosya ekme heye em behevre tamaşe bikin paşe meser ve mijari bakhvin. Gelin Türkiye ve Balkure Kurdistan'ı çağırdığı gülani jibo diyarkırına sarı komarenu nu endamin serdama 28'tan a parlamentoyu ve denge xoab karbinin. Beruvajı ve inberi helbjartnin vecari xoadi giringiyeke cudane. Levma deseri de Kurd, aligirin azadi aşti u demokrasiye be biryarin ku je deslata Erdoğan a 22 salan rızgar bibin. Jukhar Rav Şahayji nişan dide ku ev hevi u bendawari webci veri. De çarçoya ve armancı de gelek hez u parti herçendi de vare raman u ideolojiye de jihev cuda binci fem kirin ku pevistiya Türkiye be pergaleken u heye. Laliyedin Erdoğan u heval bendenmi ku be salane liser keda gel teni reylber eşu azare bekirin jibo temeni kwa direj bikin seri leher re u rebazi qrej didin. Je desverdana dadgeri u desteya bilinda helbjartine bigirin hatta her cure fen u hileyan. Divi varide xodi ezmuneke ter u tijene. Jiberku civak ve rastiyawa baş dizani bi qasi ku xodi fikare ev qasi giringiyeke zede dide xebatin parasına dengan. Liver erka mezin jitkeve sermili partiya çepa kesk u helbjerin ve. Ev yekji jiber du sedemane. Sedema yekemin AKP gele kurt veke dijmini xod bine. Ujbo ve yekeji çi jideste ve teydike. Sedema duyemin ji eveku ihtimal heyeku HDP bigrin ve HDP be listeya partiya çepakes beşdari hilbjartni bibe. Jiber ve yeke HDP mafevi nineku liser sindokan çavderan vazifedar bike. Baş elhemberi ve pirskireki riyeke çawa ya çareseriye hatiye peydekirin. Berdefki komisyona kari helbjartniye HDP Ramazan Yavuz dibeji emil her dever unavendin dengdayini müşahidin xe bici bikin.
وكمينك لإسطنبول و سويك حزار و دساد و هشته صندوق ورنه بجي كرن. مجي وكه پارتيه با أرمانجا پاراسنا دنگان 62000 مشاهد 4000 برپرسن دبستانان و 2000 پاريزر تنه اركدار كرنه. دوه وريزانين كو امي وكه اندام و ريفبرين هدبي جبو سلامتيا هل بجارتنان و خلاصيا جرجما آكابي مهبي ببن خوديكت و هولدانين آوارته. رمضان یاوز دینه زمان که او مسئله نه تنه پرسکری که وانه. جبو پاراستن و اولیه هل بجارتنان دانوستاندنین ما لگل دردورین مخالفت دوامد کن. به طایبتی استنبول ام دخوازن لگل جهپی پارتیا چپ و هیزیندن وی خباتا خواه بسر بخن. ده چارچوه هل هف کرنه ده وی خباتین ما دست بیم کن. پرسکری که وها جبو دنگداینا لدر وی والات چیه یه. به بهانه که هدف بنابه خواه بشتاری هلبجارتنان نابه دسته بلنده هلبجارتنی بریاره که جوداده. لگوری وی ورنه داین کنونرین هدفه لناوندین دنگداینه ورنه بجی کرن. لشون آوانجی وی اندامین پارتیا نجات پرست مهپه ورنه ارکدار کرن. لهمبری وی بریاره وی پارتیا چپاکست لدروی والاجی بریا مشاهیدان به ارکا پاراسنا دنگان رابه. بله دوی هلبجیر هیچ چهابن هلبجیرین پارتیا چپ آکس که هیچ چهابن صندوق دنگ و چاوا به چرنگی بین پاراستن هشیاریین سرکه چنه دوی چه بنا میکلی یکدن قاسا و قالا و که بکن سروی مجاری باخون لی ام روژه و خویا سرکه و گرن اوجی تیکوشی ناش بو آزاد یا فیزیکی یا ریبر آپویه ده چرچوویه و تیکوشینه ده باز دی نیسان الباجار آلمانیا دوسلدورفی لسر بانگا کجه دکه اوروپا و تجه که اوروپای مشکه مزند تیل دارستن می قالا وی مشه گرینگیا وی مشه بکن هف سروکی فت کرده کرم گوک مره می پیرا باخوین ام بخیر هاتن دم باش سر چوان بلی ام سر گرینگیا پاس دی نیسانی مشه پاس دی نیسانی ام داخوین ام کاربن وکه جبر کوی لالمانیا ولاتی کون لینا وی مش بیل دارستن وکه فدراسیون ونجی آلیه کی ارگانیزه وی مشه نه آمده کاری ده چه آسته ده نه تنه دروج مانه البت ونه چرا گهین جمره وکه فت کرده وکه کسین ارگانیزاتور جبو بشتاریه که خورد چه ببه اون ناف کارو خباته که چاوا دنه بله نابر همو تشتی جبوی چالکی بیکواره همو آمده کاری تکنیکی بیکاتنه یعنی هم دمیلی هم بجین دولت دا وی آلی دا کارو باری بروکراتیک قدیه هم دمیلی تکنیکی دا هم دمیلی هم بجین دک او خباتین هم بجین نوسا تکنیکی دوی ملی دا جبوی پانزده آوریلی همو کارو باری تکنیکی آماده بونه قدیانه و نقطه شون دا لبنده گلن یعنی لبنده گرسهینه کوارن پانزده آوریلی به هرکن دوزر دورفه لوی داره لگوری گرینگیا و چالکی دنگی خواه بلن بکن قیر بکن روش بوی دوی آسیدانه پرسا وید دویا ام لیوه گرن یعنی گرینگیا و چالکی چیه بانگاوازی چیه دوی براستی چالکی اکی پر گرینگه یعنی ام دمکه وسا حساس دا درباست بین که ام بجن همو دنگی هم ده آستا جهانی ده همجی ده آستا هرما کردستانی روشلات نافین ده یعنی دنگه جنوبا دینی رونشتاندن دوی آوه ده هم ده روش دیروکی ده درباست بین جبوی گلی کرد سروکاتی جی نقطه حساس خطا سوره یا هری نقطه هری گرینگ یا هری دیروکیه جبوی وی نزیگونا سروکاتی هلبت نزیگونا گلی کرده نزیگونا سروکاتی هلبت نزیگونا آزادیه گلی کرده نزیگونا سروکاتی ده همه دمیده نزیگونا داگر کهدیا روش کردستانیه دوی ملی دا نزیگونا پانزه سباته ده شخص سروکاتی دا نزیگونا گلکیه قدر گلکی دوی ده ده محصوباسه ام بوی زانه بونه بوی رهی بوی فراسته ام نزیوی چالکید من
امنیزی وی کارو خبرت دیدن. جبوی وی پانزه آوریلی یعنی هوال دزانن دیکه به 25 سالا سروکاتی لگرابا ایمرالی لهمبر داغرکیلیا ترک تکوشینک ده مشاندن تکوشینک ده مشاندن پی پیشنگی سروک اپو لدف دوروی گلی کرد کسین آزادی خواست بیویر تکوشین بلنکنه بردیل گلکی مزن حاتی داینی خبات خویدانه که گلکی مزن حاتی رجاندن دوی واری دا سروکاتی تمثیلا کدیه تمثیلا تکوشینه عبدو سالجی خبر سروکاتی نایی گرتنی جبوی گلی کرد جی مجارا هر حساسه جبوی کسین دموکراتی کسین آزادی خواست جی جبوی دوست همه جی ده همان دمی دا افراش افقا حساسه او دیروکیه یعنی ام بانگ لسازین اوروپایی دکن لسی سی پی تی لکنسی اوروپایی لهمو سازی دزگی اوروپایی به طیبتی ولات اکو ام لیجیان دکن ام بانگ لالمانی دکن یعنی ام دوین او پیمانه و مور کرنه او پیمانه که مو آلی گرن او قانون و زاغون و یاسای و پیکانینه یعنی خودی در زاغون خواه یاسای خواه دارینی یعنی شه حقوقا گرتیه کی هیه حقوقا هم بزن سروکاتی تمثیله که گله که دوی آوه دا یعنی برا روپلی و دا روپلی رش ننی نویساندنی ابنه لیاقی گلانه هم بانگل سازی دزگی آروپا که پیویری خواه پیکوینه ریز دارنها روشک پر خطره الفولیه زدتری دو سال چه بونج ری برا پو جهورین ویل زندان امرالیه تا گاهی نای گرتن سی پی تی ایلونا پار چوبو زندانی تنه گوت از چوم گراوا امرالیه تیکلداری روشا گرتیان روشا ری برا پو تداخو یعنی تا آگاهی پار و نکر ام دروشه که وها دنه او وی روشه دون وی مشان مزن لدارت خن گرینگیا ویج ویالی ویجی درد که وحولید ویواری ده اون خوازن چه بیجن بلند کردن دنگ بشتاریه که خورد لدوسلدورفه وی چه قاسی وی دنگی دنگ دشبر دشبری و تجریت جبوش کانا و تجریت بگینه بر کنسی اوروپای سازی ها پیشی لگرتنا لشکنجه سی پی تیه یعنی خویای سی پی تی وزیفه خوی آسای پیکناینه دمک وزیفه خوی آسای پیکناینه وی دمی بار پیورد که وستر گلی کرد. یعنی دنبال کدوم؟ به پشنجی AKP MHP به پشنجی فاشیست اردوغان که حاول داد که همو دستکفتن کرد. حتی گلی کرد که جدی رو که سیل بکه که جسر آخه کردستان جیب و قرب که دیویجی به شخص سرکاپ و دا پکینه دوی ملی دا سازی دستگی اروپایی که افقا دوی اصلا نزیک ببین اوسا سست نزیک ببین یعنی اصلا چارچوبا اصلا تکوشینا من درتی هولی اصلا دوی دا چارچوبا اصلا تجیز دارل سست دروکاتی زلال دبه یعنی دوی دا جارکتنی مهد کارا بیشه کمپلا نفنتوی سومود به بربچاق دبه درتی هولی لهمبری وی ایرش اوقا برفره لهمبری افهیزین اوقا ام بیشین هم نارنتوی هم هرمی خوادی افقا قدرتین قوتین خوادی درفتین دولتینه جوی که افا بیشکیناندن دبی دسری دا گلی کرد اون دوست دیوان دنگی خواه بلن بکن جوی سروکاتی بی فیزیکی آزاد و جوی پیشیل شر و پفچون خونه قتلیم و تاجیز و تجاوز بگرتن دبی سروکاتی آزاد ببه جبوی گلی کرد آزاد ببه دبی سروکاتی آزاد ببه جبوی گلی کرد آزاد ببه دوست دیوین کسین آزادی خواست کسین همبری هم بیشن سیستما ظلمکار سیستما دولت پرستی سیستما زلم پرستی سیستما کپیتالیزمی دبی سروکاتی آزاد ببه سروکاتی دالی که راست سروکی گلی کرد تمثیل گلی کرد که اما دشخت گلی کرد تمثیل کسین آزادی خواست کسین دموکراتی خواست که جبوی وی یعنی ام بانگی وی شکلی بکن در سری دا گلی کرد اون دوست دوی کسی دوی از انسانم کسی دوی از باورمندم کسی دوی از خودی باوریمه کسی دوی از دموکراسی خوازم کسی دوی از عالی آزادیمه کسی دوی از بخیرتم کسی دوی از خودی رومتم کسی دوی از خودی
zanabuna diroki merkezi hemberi düşman kuhadi herse de herse kuh zanabuna kuh de panzi avlerde de van roji diroki da lüe deri beherken düzeldorfe de şefte sarokapu da hemberi zulme kirbekin de sarokapu fiziki azat be lüe avet be hafta hatta hafta hamu gele kurd kesin valat Paris panzi avlerde beherken düzeldorfe. بله گله خال هنم رو سر نقاش کرد تایبتی دوار گرینگیا بشتاریال مشا دوسلدورف دمه پیدا کوین بانگا تفگراج نین کوردا اوروبا ایجه بو جبو بشتاریه که خرد آل مشا دوسلدورف چيب امل سروان بانگان جی راوستن هجیب تماشوانی خور پار و بکن امي بانگین وین داوی جی د تلویزیون خود بو شین باوای کی زندی و چاوی ما وی روجل دوسلدورف مشا پاس د نسانیال دوسلدورف جيب زور سپاس هفسرو کی فت کوردی کرم گوک جبو بشتاریه و جبو کو وخت خوش مر وقتا لوریس خبا خوش هرب بله مدست پیکا نیوروژی دژی قلاوی که کرم مجاره کدن کومه پیدا کوین هل بجارتنی چار ده گلانی هل بد گرینگیا پاراستنا سندوقان پاراستنا دنگان هل بجیر وی چاوا تف بگرن هایش چه بن وقتی دنگی خوب بکار آنین دیسا دواری پاراستنا دنگ پاراستنا سندوقان ده پارتیا چه پاکست پیکاتین خواه وی چاوا به چه ارکی به چه وزیفه رابنه می در حقی وی مجاره ده باخوین بردف که ریخصنه هده پاستن بولی مسود فرات مره و بخیر هاتن برنامه یامن مرحبا ناف خیره دارون سلام رس بلی هل بطه می بحث استنبولی بکن لید شخص استنبولی ده می قاله هر دوری بکن استنبول جبو تواهی پارتیان ده پویا دنگانه ام دزانن زیده تری میلیون و دصد هزار ده هل بجارتنین بوری ده هدف بدست خست بو نها هدف آخوشی مزین کریه قاله ده میلیون دنگ تکرن پاراستنا وان دنگان سندوقین کوه اف دنگ تی ده بین بکارانی پرگرینگه می جی برفرهی بوی مجاری دا کون هل بطی روجی دروجین بیده جی نها هم گاو گاو پی بچن به تایبتی پیشی دما کو هل بجیر چون سر سندوقان او ساعت این پیشی و کلی پیشی دما دنگی خوب کار آنین دوی هیچ چه بن ام پیشی بحثاوی که بکن دوی چواری ده هشیار بن دما دنگی خوب کار آنین بله دیسا سلاف رس ام سری دا مریف کاراویا بیجه یعنی و پیواجو نه پیواجو که رویزه یه جبو سیستمک نو دریواره وکرن و هل بجارتنا جی جبو گلان تواهی لب تیبتی جی جبو گلی کرد گرینگه جبو وی جی مریف کاراویا بینی زمان جواب امبیژن دجی AKP و MHP ایکول در و مای حمی جواب پیوژه خودی درد کرد به هزاران سری لیدن یعنی ام روزا چارده گلان ج خودی ج دگی خود در کرد امبیژن هر دری اما دن سری لیدن و و آبای اسر لخودی دگی خود در کرد و آبای دت آمده کاری مجی زات قدر پیشش من مدست بیکری بو ایرو دوی آلی داجی تنی نسر هدف و امبیجن پارتیا چپین کسک به گلن پری امبیجن دیجی و سیستمی ایگو مای همه سریج لیددن و ای امجر بو خودیج دنگی خود در کبن وی آقای دا یعنی خبات مجی بردوامن نامزد مجی زرال بون ایدی پیواجوجی هنگ داغ گرمایی بر دوام دکه جوش کجی مزن هیه از ویابش.
بله نه به طیبتی مخواست دواره به کار آنینا دنگان ده وی چه هشیاریه و هبن اون ریوه برن اون وی پیواجوه بریوه ده بن اون ناف کارو خبات آنده نه هر دنگ پر گرینگه دنگ کی کوره به کار آنین پر پر گرینگه او هل بجیر دوی های چه هبن ده ما چون دنگی خوب به کار آنین ام جنها و نقاش کن مهک مایا هلبت لی می هر روژی نقاشا وی که بکن لسر گرینگیا وی مجاره می راوستن نه یا بجن یعنی پیوژو پیشیام بچن دوردا پارلمانتر رئیس دارون کاربن بله تکلیا مقد بود مسعود فراتره هواهی محول بدن چه بکن دیسمه پیرا باخ و پیرا بنر خینها امپری خو بدن وان قادین گرم کولانین گرم چیه و کرنا بروین هل بجارتنه ال باکور کردستان هواهی می‌بین نوچه آماده بکن حتی کجاره که دنم تکلیا دینن بله نوچه اما آماده ال باکور کردستانه به طیبتی لهم هری ما سرحدی لهری ما آمده لهری ما بوتانه لهری ما غرزا جوشو کلجانه که مزن هیا برواجی هن داخیانیان هن تسبیتین سرمدیا دیجیتال هن کسی کد آخوین قادو کولان دا آخوین به طیبتی جی دوکرنا بروین هل بجارتنه ده دوکرنا بروین بلی می حوالی می هشیارت کن بیجن مسعود فرات دیس آماده امی بحثا وینو چه بکن پرگرینگه جبرکو بشتاریه هزاران کسی دیسا بروین هل بجارتنی هات نوکرین بلی ریزدار تکلیا ما خود بوم دیسا دوام بکن ما بحثا پاراستنا دنگان بکار آنینا گرینگیا بکار آنین آنگوان هشیارین که هل بجیر های جه هبن ما بحثا وید کر کرم بکن Yani dühep sonduk evarın dahil yek jibo parlamentera yek jibo serok vezir iro 21 salın hani lehember hami gelan bi teybec sergeli kur tecritek her mezin demeşandın jibo vi yani emli ali parlamenter parlamentera da ittifak ama o na emser na ve Partiya çepeyi kes dikevin ve ilbizartını. Jibovi emdibin yani emgere dengi ha, dengi ha, dengi ekbidin partiya çepeyi kes. Adici emgere ciddici Tayyip Erdoğan, ciddici ve ittifakı em dengi ha bidin şoğlandır. Jibovi Ali da herkes gereci hem dengi ha kudu derke ve her avaydacı tevli va xebatana bibe her dengek pir giringe jibo ve pevajoye parastina dengan sindokan web çavayı be do hefsiroki ve ferhatan ju hefsiroki hedef İstanbul'u got 3000 sindok tane İstanbul'u tendanin 3000 sindok ne hecmareke keme ve parastina wan çavabe bi çrengi be hemj aliye ve hemj aliye pekatin ve راست نامت قدری سدی حشتی متمام کرنه یعنی مشاهیت ما هنه بره سر ناغی هدپی ام بیجن بفرمی مثلا صندوق قاربون اولا رونن لئی رو پارتیا چپین کس جارا یکمین دیکه ولی بجارتنه جباوی بفرمی ام نکارن او بدن لئی آلی مشاهیت دا هر صندوقه که دوحب هواي ما دوحب قال ما دوحب كاس جرب دقيت وجبنا جسر وان جسر دبستانا بالبرسيار ما هاد دبستانا كي دوحب بالبرسيار ما هي دبي علي دا أمنا ذكرية ما يعني سدي حشتيم بيجن ما تمام بيا كارم بيا بيجن جبوي يعني تاني نا أم بيجن تشابين كاس بارتيا تشابين كاس أنجي هدفه بگلن پری ایرو ایکول همبر دجی و سیستمی دجی AKP و MHP همیشه وی علی دا امبیشن جوشک هیه و همی کسی خودی جواز جبو خودی صندوق در که بین یعنی هر جی امبیشن و جواکی سیویل آوادکن تین باید جبو که صندوق خودی در که بین ایمجی مزناس حیات سدی حشتی تمام کریه دوی علی دا تو پسکری که منی نمیشه خودش صندوق خواهد کرد.
بلج نهاب جبو پاراستنا صندوقان و صدی حشته پاراستنا صندوقان تام کریه مهکه باورد کم اید نوای و مهده و مهاب مایی دجی ای مایی جوی تمام ببه به طیبتی سر لیدان این لوگ پر گرینگن جوان به طیبتی دما بری خو بدن جبو پاراستنا صندوقان و جا آلی ووه وکه مشاهید بین وظیفه دار کرن بله یعنی نا جبروه ما برج آلی زمان جبروی ما روزه به سه کسان ده کسان تن سری لیدن دوی عالی داد ترکیه ماسی در نکه با یعنی ما کی مهیه قدری هفته کی ده روز داشی و که ماسی مج ام تمام بکن ل جاری کدی بیم یعنی جدی مجی یک جبو کو خودش صندوق در که ون زده اوسا اول سکه یا خواسته که یا جبو ویجی ام ج همه امبارح صندوق استانبول یعنی درفت نمی کنم چه خودی در که نهیا آماده کاری ما هیا دوی علی دا از باور نکنم تو پسکریک نایجی آن کنی. بله امبارح بیشوبین و انکارو خباتین و هم هک مایه و چاوی ما لوا به ول استانبول نافچین و به کارو خباتین پارتیا چپاکس زور سپاس جبوکو اون بشتار بون مسعود فرات برده که رخس نهاد پاستانبولی. سپاس خوش مال و آوا سرکت. آواجی آوا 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 تر سپاس سرکتن جبوش. بله جوشه که زیده هی کل جانه که زیده هی جبوه البجارتنین چار دی گلانه گلی کرد هیز این دموکراسی باکور کردستانی الباجار این ترکیه به بریارن کو دستلات فاشیست آکپه مهپه به تمامی هلوشینن به آوای که خورت نونرین خواه لمجلس ترکیه به جه بکن او کارو خبات دست بکرنه او جوشو کل جان لقادان لکولانان خویاد که به طیبتی به وکرنه برو این هل بجارتنی وکرنه هر بروه که لباکور کردستانی جل ترکیه جی ود گوهره متینگه نها می بری خوب بدن وان دیمن این داوی جه این داوی یین کبرو این هل بجارتنی شویدن دو الوان هاتنه وکرن هر وکرنه بروه که و گوهری متینگه که پیام این جوده هبون ام به هر الوان دیمن آن وان که لیان تماشا بکن ام خو
خودی هزن اب خودی اراده نه از باورم چارده گلانه دا گله آمده او برسوه که بلند گریگ و جوش بده اول بجارتن خودی درکتنا ما فیمه بوی باوری هیوی و اندبیجن Emel Muşi, Sisi, Sıfır Derhin, bu emi tekkas bir serkevin, tekkas bir serkevin, tekkas bir serkevin. بله مدوشانه خو یا پیشی هل بجارتن ده 2020 ساعت دهان ده ام تایبسر بازار رحای سکنین بازار رحای خو دی گرینگ یک جدای بازار کی دیروکی و که بازار پیغمبران تی بناف کرن او گلک پارتی دو خوازن جور پارلمنتران به دست بخن تی کوشینا آزادیا کردستان جور بشکویه دیروکا تیکوشین یا آزادی یا کردستان یا پینجی سالی جور چما جبرکو ریبر آپو جرحای رابویه چارده پارلمنتر وید هل بجارتن این چارده گلانه ده بین هل بجارتن تیکوشین آزادی یا کردستان تیکوشین سیاسی سیاست آکرد به 13,000 دنگ دست پیکر ده هل بجارتن این داوی ده خوگهان 300,000 دنگی نها دخوازه لرحای هی پارتیا چپ آکسک بریا پارتیا چپ آکسک ببه پارتیا یک امین با آوائی که هری خورد نونرین خلکی رحای بشینه مجلسا ترکی کرد جبو کاربن ترکی تولی هل بجارتنان ببن ده حزیران 1990 ده پارتیا کده یا گل هپ آوا کرن ده هل بجارتنان 20 جوتما 1991 یکان ده هپ جبر بند ج صدی ده لیستین پارتیا گل دموکرات سوسیال سهپی ده کته هل بجارتنی هپ ده چارده تیرما 1993 ده هات اگرتن پارتیا دموکراسی دپ لشوناوی هات آوا کرن بری اهل بجارتنان دبشی هات گرتن و ویجاری تفگرا سیاسی کرد پارتیا دموکراسی گل هادب هات آوا کرن هادب تبلی هل بجارتنا گشتی یا 24 کانونا 1995 بو لرحای جسدی 13.7 دنگور گرتن لیدی ساجی نکاری بو پارلمنتر درخی کرد ده هل بجارتنا گشتی یا 18 نیسان 1999 هنده دیسه بناوی هادپی کتن هل بجارتنی دوی هل بجارتنی ده هادپی لرحای جی صدی 16 دنگان ورگرتن ده سال ده 1002 هنده درباری هادپی ده دوزا گرتنی هاته وکرن لسروی تفگرا سیاسی کرد به پارتیا گلا دموکراتیک ده هاپی کتن هل بجارتنین گشتی سال ده 1002 ده هاپی وی جاره لرحای جی صدی 19.28 دنگا ورگرد پیشتی وی پینج سالان تفگیرا سیاسی کرد وی جاره ده هل بجارتین ده 1007 ده به نامزتین سربخواه لسرانسر ترکیه که ده هل بجارتنان ده وی هل بجارتنی ده رجیه دنگان گهشت جی صدی بیستان و یکم جار کردان جرحای پارلمنترک شاندن مجلسی ده هل بجارتنین گشتی سال 2011 هنده دیسه به نامزد این سربخواه کت نه هل بجارتنی دوی هل بجارتنی ده دنگی کردا گهشت جی صدی 26.97 و به ویرژه لرحای دو پارلمنتر شاندن مجلسی
Tevgera siyasi ya Kurd de hefte Hazirana 2015'dan de ve cari be Partiya Demokratika gelen HDP beştari hilbijartinin gişti bu. HDP benda ji sadî şkan û lirhayê brêjeya ji sadî 38 dengan 5 parlamenter derxistin. Ev lirhayê bû destpêka dîrokê kenû. Destlatariya AKP-MHP ji ber ku nikaribû encamên 7 Hezîranê ragire, biryara hilbijartinê pêşwexta. Şefê rejima faşîst a AKP-MHP wê demê bê gotina 400 vekilan bidin û xwe rizgar bikin gef li muxalifan hemûyan xwar. Di pêvajoya hilbijartinê de li gelek deveran êrişên xwekujî pêkanîn. Di hilbijartinên yekê mijdara 2015'dan de ku di nava rewşeke aloz û şer de pêk hat, HDP li Rihayê ji 128.2 dengan wergirt. HDP 2018 li Bakurê Kurdistanê û Tirkiyê beşdarî hilbijartinên giştî bû û 4 parlamenter ji Rihayê derxistin. HDP li Rihayê ji 128.9 dengan wergirt û bû partiya duyemîn. Tê payîn ku di hilbijartinên çardehê Gulanê de partiya Çep a Kesk vê rêjeyê hin bilindtir bike û li seranserî Rihayê bibe partiya yekemîn. Bugün burada kadın seçim itibat yolu. Belet van kelyanda hem le bajarin Bakure Kurdistani hem jil bajarin Türkiye le bu tevgereke zede haye megot pişti danasina namzetan Ankara wan namzetan beri khodan harimin hel bijartne ul her deveri bi girseyi bi joşa kemazin tin peşwazi kirin hem bajarin Türkiye hem bajarin Bakure Kurdistani peşwazi kirna namzetan devam dike helbet rakhwe karu khabatin juda serdanin gunda pektin vakidin ve kirna bruin hel bijartne ji pektin van kelyanda li gelek deveran pêşwazî kirina namzetan heye. Ma xwest em awayekî zindî bînin ser ekranên we derfet çê nebûn lê heke derfet çê bûn. Her kar û xebata li Bakurê Kurdistanê Tirkiye hilbijartinên çardê Gulanê bi awayekî zindî wê ser ekranên we be. Nihan berê xwe bidin doh. Me got namzet li her deverê bi coşeke mezin hatin pêşwazî kirin. Doh çawa derbas bû pêşwazî kirina namzetan. Namzetan di pêşwazî kirina xwe de çi peyamdan çil Bakurê Kurdistanê, çil Tirkiye, em pevre temaşe bikin. Piştî danasîna namzetan Partiya Çapa Kesk lezda xebatên xwe yên hilbijartinê. Yek ji devera ku çavê herkesî lê ye amede. Hedefa Partiya Çapa Kesk ew e ku 12 namzetên xwe bişîne meclîsî. Konvoya namzetan li navenda bajêr ji aliyê gel ve bi coş hate pêşwazî kirin. Pêşwazî kirina namzetan ve guherî mitîngê. Namzetan yek bi yek axivîn û peyama serkeftinê dan xelkê Amedê. Piştî peyaman büroya hilbijartinê hate vekirin. Derji Rihayê. Namzet engel bi konvoya ki mazin ketin bajarê qedîm Rihayê. Namzetan li vir jî xitabî gel kirin û niha ve peyama serkeftinê dan. Navendekî dina danasîna namzetan şirnex bû. Namzetan xitabî gel kirin û diyar kirin ku ew ê bi hev re tê bikoşin û biserkevin. Em söz didin û daxwaza we sekina we çi be? Em ji pay şûpa we ne, pay sekina we ne, car dîsina. Em çıka denge ki bilin tarım yederi, eme hebun akwe, eme nırkhin kwe, eme rumetin kwe ji ev kamazın sirkin. Kelecana gel al herema serhedeji da asta her iş ordaya. Gelewane jiber barina baran azede, namzetin kwe leyvana devete ya navçe araya Ermuş'e peşvazikir. Evderci Erzurum'e. Namzetin bajir, bir coşekim yazın hatın peşvazikirin. Vaya evderji bilise. Namzet engel diketine bajer de bir yarandına govende de yaliber def uzdırnaye hatın peşvazikirin.
پیش رژی به کنوای در باسه باجر بون. نامزدن اردخانه جی به جوشکی مزاناتن پیشوازی کرن. نامزدن ایدری جی لقونتارا چیاین ارارا تهاتن پیشوازی کرن. پیش رژی به کنوای که در باسه باجر بون. گرسایا گل لبر برای هل بجارتن نامزدن خواهم بیسکر. ملی اف جوش و کلجان اهل بجارتنین چار دی گلانه یا گلی کرد تیکوشین آزادی یا گلی کرد تیکوشین هزین دموکراسی چل باکوری کردستانی چجل باجار انتر کیوی تمی لسر اکران این و یین ستیک تیوی بش خوشان آمی آتایبت تیکلداری اهل بجارتنین چار دی گلانه دست بکریه به برنامه این جودا به برنامه این جهرنگ چاوی و لیکران این ستیک تیوی به و گلک تشتین جهرنگ برنامه این جهرنگ پیام این گل جقادان جکولانان لسر اکران و بین گل چه دخوازه به تایبتی هدف گلی کرد لباکوری کردستانی الباجار این ترکیه هزین دموکراسی هدف آوان چیه و تیمی سروی اکرانی به او جوش او کلجان ام لور گهشتن داویا نیو روژه ایرو مجارین دناوا نیو روژه ده بشا پیشی هل بجارتنین ده هزارو بیستو سه و شان آمده در کتن پیش نوچه بویر آگاهیم برفرهتر دبلتنا خویا سرکت دانی ایواری ساعت حفده هم بریه هوالا خو بری آمد امیجور راگینم پاروه بکن بخاطری و